ረሃብ ካለ መደወል ነው። እኔ ጋር እንደዚህ ችግር አለ አምጡ ያላግዙ ማለት ነው። ቀላል ነው። የማረጋግጥላችሁ ነገር እኛ ሁለት ጊዜ የምንበላ ከሆነ አንዷ ትቀራለች እንጂ እኛ ጠግበን ወይም ሌላ ህዝብ ጠግቦ ትግራይ እንዲራብ እንደዛ አናረግም። ኢትዮጵያ ደግሞ አሁን ቢያንስ መጥገብ ቢቀር ትርፍ ቢቀር በልቶ ለማደር ትበቃለች። እናልፈዋለን። ረሃብ እኮ ሁሌ አይደለም። የሆነ ጊዜ መጥቶ የሆነ ጊዜ ይሄዳል። ይሄ 100% እርግጠኛ ሆናችሁ መያዝ አለባችሁ። የፈለገ ፕሮጀክት ይቆማል እንጂ ትግራይ ረሃብ ኖሮ ሌላ ኦሮሚያ፣ አማራ ወይም ደቡብ በልቶ ጠግቦ አያድርም። በመብርሃን በኪዳነ ምሕረት ይሄ መልእክት ለዶክተር አብይ አድርሱልኝ። በትግራይ ላይ በህንጻጽ የተባለ ቦታ 16000 የሚኖርባት በየወሩ 300 ሰው እየሞተብን ተቸግረናል በራብ ምክንያት። ይሄ አባት እንደምታዩት ሞቶ ነው የተገኘው። አሁንም እየጨመረ ነው። በየቀኑ 2 ሰው 3 ሰው እየሞተ ነው በራብ ምክንያት። በ21 ክፍለ ዘመን በራብ ምክንያት እየሞተብን ነው ህዝባችን። ድረሱልን። እስካሁን የህግ ሰው ደርሶ አያውቅም። ለ5 ዓመት ከቀያው ተሰዶ ይሄ ህዝብ እያያችሁ ነው። በቃ እያያችሁ ነው። እናት እንደዚህ መሆን አለባት፣ አባት እንደዚህ መሆን አለበት። በቃ ድረሱልን እያልን ነው። የኛ ያልናቸው ሰዎች እስካሁን አልደረሱልንም። እኛ በዚህ በሶሻል ሚዲያ መተን ደግሞ እየለመን ነው እና ድረሱልን። ይሄ መልእክት ለዶክተር አብይ እስከሚደርስ ሼር እያላችሁ ሁላችሁ ማለት ነው። ህወሓትን መንግስቲ ኢትዮጵያን ስምምዕ ፕሪቶሪያ ካብ ዝፍረም 9 ኣዋርሕ ተቆፂሮም ኣለው። እቲ ዝኸተምኩሞ ስምምዕ ኣብ ኣተገባብርኡ ከመይ ረኺብኩሞ ከምቲ ዝተጸብኹሞ ዶ ኮይኑ ሕቶና ብዝክል ፍልም ገረም ማለት ስምምዕ ፕሪቶሪያ ናብ 7 ወርሒ ሒዙ ቢሉ ዘሎ እቲ ስምምዕ ካብ ከቢድ ውግእ ናብ ሰላማዊ ፖለቲካዊ መድረክ ዘሰጋገረ ስምምዕ እዩ። بسلام كل نجار كفتح خرّة معلبة كبروا اللي سمع تجارو عفتنا اللوين لازم حزو خوينا خرّيو ما لازم تتجبروا اللو أب كيدون اللو زي تتجبرون اللوين في قاليو قديمو في تسمد نوروز تقعد تخمز اللو فلوديو قاليو قديمو استفدسمون اللو كافت تسامع معنا اللو قديمنا ስለዚህ ተስምምዕ ስሉጥ ይባል ዝካለ ይኮነን ተዋና ነገር ግን ሰላም ተጠናኸር ኩነታት ተፈጥሮልኝ በክልቲኡ ወገን ፌደራል መንግስትን በወገን ትግራይን ሰላም ንምጥናኸር ተወሰዱ ስኩምታት ጽባአትዮም ናይ ህዝብና ሽግር ንምቅላል ተወሰዱ ስኩምታት ብናሎ ናይ አገልግሎታት ክጅመር ተቋሪጽ እምበር ሰብዓዊ ረድኤትን ክመጽእ ناقر متكال صراحتي ونجمر تسفاز صراحتات انها تصرفيهم سلازي ما بحد عينت راح يكون نقريو بصبو تفصم له تغواتتون له لا كله دما ورتي زي موسى يتي بزح شق فطير زلو قدم يلو مسنا كبير برات مفتاح تاساسيرو كفتساميت تسمع تغيرو سلازي بتسمع زي تفصم زبال حد بتعمل قداس زي هذا قد يترحون يكونن سلامنا ملوك هيهون أبتحت ورد زل هزبنا ونكساء جنوسايد كغتسل أنت تمازابلون أبتو هي من لسون زجبرة أبت ملو سلام كين ركب أب كبيت شجر كن أتون زجبرة سلزون مسألة حترسات يوت أفتات ما سمع بسنكي زي دماوك هنات مليونات نزحلفو 3 عامات أب معقوي تمزابلتي أب حسم يركبوا كساب حزي سلمن تأيو ناب مربتهم مملاس زي تجبرة كم زلكي زي سمع كان كله تمورتي أم قط زلهم أنا حزبكم ملس انتقينا نسخونه للتخابي أبايتها ونستغيروا نجارات له سفرت له كمل له هو صلوا نايتراي من محدار بوليس نايصتا كانوا كاتلو اقدست مدلاوات غير كايو تمزابلت كمل له سبا اتوم مدلاوات انتايو اتوم اقدست مدلاوات تبلو مدلاوات مالت ياو زرزر تلمكو يدلي فيلنا نقطه اي بحالن قدم صعبنا يفتاصما الله بافت بايتا كسرح زغبوم نغرات الله مستفتحت ورار صنح حزبي مردا اخدلي مصح بيتا عد سرحت الله ናይ ቃምጣ ጉዳይ አሎት ሰፈርቲ ከይወጹን ክድሮ ማይትቀልን ሰፈርቲ ዝመዛአቶ አሎ ኮይም ትውሽቲ ስለና እዚአቶም
حد يخبر الله ما كله كلهم كافت بوتا لقوا ناوي خدو نجاراتون كرر زاد اللي في الكون يأتون زاد اللي ناي لوجيستكس قدياتون كمل سلو تو هزبون تو ديبيو أتزلو فحيل كون سلا زي كون بس قلنا نما تعو زاد اللي مدلواتس زرزرات يوم ساق أبتلمي فوت صام زلو يوم نسوقنا يكون أنت ساقم تمورت زي موسامي أنت كساح زي قوتي توزلو እቶም ወረርቲ ኢልካ ትገልጾም ኣካላት እንመን እዮም ሓደ ካልኣይ ነገር ድማ ክሳብ ሕዚ ክወጽሉ ዘይከኣሉ ምክንያት እንታይ እዩ ምክንያቱ በስምምዕ ፕሪቶሪያ መሰረት ንዞም ሓይልታት እዚኦም ካብ መንግስቲ ፌደራል ወፃኢ ዘለው ማለት እዩ ከውጽኦም ሓላፍነት ዝወሰደ መንግስቲ ኢትዮጵያ እዩ ሞ እንታይ እዩ እቲ ምክንያት እቶም ወረርቲ ኤርትራ ኣይ በሓደ ገጽ كلماتنا محر حيلي كل تيام يوم تم ورتنا لم تسمعنا تنا مس منقص فيدرال لازخنا تم كل حيلتات كوت زلهم جاتهم بطاطات نايت جراح يزم زلوا حزبنا زستاوي زلوا نساتهم سلازخون زو صومون فيدرال أكالي نحن كنا نحن حلفنا تبلنا إنه موسى سلازي تموجودات فيدرال زمزي فيدرال نظام حيلتات زيم كل تفخوت صوم سلازي خالي منقص فيدرال نزوم حيلتات إلخا تقلصهم زلخا نسراويت إرترا خونه نحيلتات كل الأمحارة كساب حزي نزي موصو كوصهم زي خاله مخنيات انتاي يهب تحتو ومدو انتاي ملا شي بخم مسمات مالت انا بقى لهون تجاو محدار يبقى تزكاتلو تجاو محدار غزي هاونا ايو نرادادا اينا نابكالي ግጭት بزيات منقدي كنفتحينا ديركم قد كتعطيهم زيتي زرزر ركبات يوم ساعتهم زقبر سلازخونه بخالي أكل تتجلس أي زحيش أبتي جزاو من محدار زلو أمرارحة بحد شنخو أبالات هو حاتون يمو أفلت أو كل وكاخون خليو كم راح تجراون كم من بار كمتن أبز قد دايزي أفلت أو كل وكاخليو كابزبليو ترديني العالك خو توكلي توانا تزرزر ركبات يلون تركز الله يجن ركبات يجبري ኤርትራውን ወጻኸም ዝተባሃለ ማሕራውን ወጻኸም ዘሎ ኣፍተፈጣጥ ማግን ዝርዝር ምድላዋት ንሳቶምን ማለት ከምቲ ንሕና ምድላው ዘርሌና ንሳቶምን ምድላው ከም ዝደልዩ ከም ኢንፎርሜሽን እዚ ዘሎ ማለት እዩ ካብዚ ጉዳይ እዚ እንከይ ወጻና ንምዕራብ ትግራይን ገለ ክፋል ደቡብ ትግራይን ተቆጻጺሮም ዝርከቡ ፍሉይ ሓይሊ ኣምሓራን መንግስቲ ትክልልን ሓደሽቲ ሰፈራታት የካይዱ ወረቀት መንነት ይዕድሉ ከም ዘለው ምንጭታት ካብቲ ከባቢ ይገልጹ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ሓበሬታ ኣለካ ጉዳይ እቲ ኣብዚ እዋን ኣብ ትሕቲ ቁጽጽር ሓይልታት ክልል ኣምሓራ ዘሎ ዘካትዕ ዘሎ ከባቢኸ ንሓዋሩ ብምንታይ እዩ ክፍታሕ እቲ ኣባይታ ይሰርሕዎ ኣለዉ ዝተባሃለው ንዚ እዩ ሰፈርቲ ናይ ምእታው መሬት ናይ ምክፍፋል ቦታታት ማለት መሬት ማለት ካሕርሱ ቦታታት ናይ መሃብ መፍለይ መታወቂያውን ኣምሓራ ኢኻ ብዝብል ማለት እዩ ገዛ ገዛ እናኸዱ ዝቡ ምዃኖም ይፍለጥ እዩ እዚ እውን ተቃውሞታት ነቲ ዝምልክቶ ኣካል ማለት ናይ ፌደራል መንግስቲ ተገሊጹሉ እዩ ከይዱ ከነመሓድሮ ኢና እዚ ክንፈትሖ ኢና ጥራሕ ተወሰነ ግዜ ሃውና ምርዳእውን ይደሊ كم كلهم تخاطركم أون بريزيدنت جيتاچو كسع ባህር ዳር ውን ይኸይዱ ንኸረዳዳ ስሉጥ ዝኾነ ቅርጫውጫው ዘይብሉ ኣፈጣጥማውን እንትን ክህሉ ተኣራሪብካ ንምስራሕ ውን ዓበይቲ ፃዕርታት እዮም ዝካየዱ ዘለዉ ስለዚ እቲ ሽግር ብዘተ ክፍታሕ ማለት እዩ እቲ ሽግር ብምርዳእ ክፍታሕ ቅደም ሰዓብ ቀሚጥካ ውን ክፍታሕ